بلوچ بھی ہستے، ہما بلوچ کہ مرچی اس کا کریڈٹ ءَ زوری کہ من سی پیک ءِ معاہدہ کتا، ہمائی ءَ گوما بھی چمانی چم ملائینے۔ مرچی کہ لکھ مردم بے روزگار، ہمے مردمانی وجہ ءَ، ہمے دلارانی وجہ ءَ، اے سیاستدان گوشگ نہ بئے، دلارا۔ وہدے کسے وتی زمین ءِ سودا جا، وتی مردمانی سودا جا، سیاستدان کدی گوشگ نہ بیتے۔ مرچی اے راستی ءَ شما درا زانے، بلے کس گوشت نہ کن۔ اے کلاہ ءَ لوگ ٹو لوگ سر بکنے۔ و من شمارا ہمے گوشگ لوٹاں، منی راج ءِ زالبولاں، منی راج کہ اے سخت وھد ءِ توکا مئے راج ءَ مئے ضرورت استے۔ ما وت ما وت ءَ تپاکی پیدا بکنیں۔ اے شمارا ہمے وڑ کہ بار کتا، ما ہما باری ءَ ختم بکنیں۔ ما بار نئیں، ما یکیں، ما یک راجیں، مئے تکلیف یکیں، مئے درد یکیں، و ما یک راج بوگ ءَ شہ اے تکلیف ءَ ختم کت کنیں، دگہ راہ نیست۔ مرچی اگہ بلوچ ءَ وتی فیصلہ نہ کو، اے ہمے وڑ کن۔ وھدے سیلاب ءِ نام ءَ مارا کشی، وھدے ایشے ہما بہا بوتگیں فوجی کائے ہمے لوگانی توکا دور کناں۔ 10 10 سالے ماتانی چک نیا، ایشانی ٹارچر سیل ءِ توکا آیاں۔ اے ہر چیز ءِ قیمت ءَ جاں، مئے جونانی بھی قیمت ءَ جاں، مئے زمین ءِ صرف نہ، زمین ءِ وسائل ءِ نہ، بلکہ ادا اوشتاتگیں یک یک مردم ءِ بھی قیمت ءَ جاں و بہا ءَ کنتی۔